غلط ہیوے۔ کیوں؟ اے ݙسو، چار پتر وی جوان، چار دھیاں وی جوان، تے جمعے دا اذاناں تھی ڳئن۔ جمعہ پڑھوں یا اتھیں دھرنا ݙیووں، جوان جو ہن۔ نہیں سمجھا؟ نماز فجر، ظہر، عصر، مغرب، عشاء وی فرض۔ ایݙوں دھیاں پتراں پرناوݨ دا فرض۔ ہݨ نماز پڑھوں یا پہلے ہنہیں کوں پرنا گھنوں؟ رمضان المبارک آ ڳئے، اوݙوں دھیاں پتر جوان، اوݙوں آ ڳئے ماہ رمضان، اوݙوں سوہݨے پاک قرآن، تراویح دا اعلان، اوݙوں سحری افطاری دا نظام۔ ہݨ ݙساؤ، رمضان چھوڑ ݙیوں پتریں دی خاطر؟ رمضان چلدا رہسی، جمعہ، عیداں، نمازاں، تے حج کوں چلا، کہیں آ کے دھرنا ݙے کھڑ۔ شالا استیں دی خیر ہووے۔ میݙا ہک گمان ہے تیݙے بارے، جݙاں توں حج تے ویسیں، دھی ولا نیک بݨسی۔ پتر حیا دی سلائی پیسی جو میݙا بابا یار دی نگری ڳیا ونڄے۔ ہتوں دھی مائی روسی، دعائیں منگسی، عزت وڳڑسی نہ، ہتوں عزت برقرار رہسی۔ اگر کوئی شک ہے تے کاکے کوں آکھ جو بھتریجیں دی پارت ہے، سالے کوں آکھ جو بھݨیجیں دی پارت۔ لیکن دھیاں پتریں دے پرنے دی خاطر رب کعبہ دی قسم، حج نہیں روک سڳدا، حج ٹائم تے چلسے۔ میں جے مسئلے تاں ݙسینداں، یا میݙا چت رلے یا تہاݙا رلے کھاندا۔ رُس تے نہیں ڳئے؟ مسئلے ہن جو کوئی نہ۔ اور میں آکھݨا چاہنا، جیڑھے ساکوں سݙیا کرو، رُسے نہ کرو۔ میں اتھاں ٻہہ تے چاہ پیوݨے، اوں ویلے میٹر کائنا حاضر، نیندر آئی ودی ہئی۔ بھلا تساں کاکے ریاض دے دھاڳے کڈھ گھدن۔ کیݙے ڳئے مولوی؟ لیٹ کر ڳئے۔ منینداں تہاݙا ٹائم قیمتی ہے، نکمے اساں کائنا۔ سمجھیے، ساݙے مسئلے کوں تولو، ہن دین دے وزن، ساݙی اپݨی کوئی اوقات کائنی، اساں ککھ بن ݙوڑا وی نہیں سہی۔ خالی لوگ ہیں، پر کجھ نہ کجھ سݨا تے ویندے ہیں۔ او دین دی برکت۔ ٻیا مسئلہ ہے کہ جناب دی ٻڈھڑی ماں، میݙی ٻڈھڑی ماں، شالا جیندی راہوے، جیندی ٹر ڳئی ماں بہشت ونڄے۔ صدقے ایمان دے۔ ہݨ ساݙا ویزا ہی لڳ ڳئے، ٹکٹ ہی لڳ ڳئی ہے، ویزا ٹکٹ ہتھ اچ، جہاز آئے ٻیٹھے، پر کھنڈائی ٻیٹھے۔ اساں ایویں بیگ شیگ چا کے ویندے پئے ہاسے، ٻڈھڑی اماں بیمار تھی پئی ہے۔ بابا شودا ڈھہہ پئے، تکلیف تھئی ہے، گوݙے ڳٹے دا مسئلہ۔ ابے آکھے، پتر میݙے کوں آکھو، عمرے دا نہ ونڄ، میݙا وضو کون کرویسی؟ ماں آکھے، ٻچڑے کوں سݙواؤ، خبر نہیں جو میں اتھائیں اوکھی ماندی تھی مر نہ ونڄاں۔ ہݨ جیلے اماں آکھے، ول آ، جہاز کوں ݙے دھکا ونڄ، میں اتھائیں کھڑدا ہاں۔ اے جا ہے کھڑݨ دی۔ لیکن اساں پتریں دی خاطر حج چھوڑی ودوں، اماں دی خاطر عمرے نہیں چھوٹا ہے۔ تریجھا مسئلہ وی غور نال، جیڑھا عمرہ کر رہے، کیا حج دی اٹی ایہو ݙیوے یا ٻئے کوں بھیڄوں؟ ساݙی پٹی توں میں پتہ ہے کیا ہے، جیڑھا عمرہ کر رہے آہدن، ہݨ تیݙی خیر کائنی، ہݨ حج تے تیکوں ونڄݨا پوسی۔ اے کئیں تیکوں آکھے پرائے دے ٹائریں دی ہوا کڈھی ہے؟ اوں شودے کول 2.5، 3 لکھ مسے ہا، او ڳئے 2.5 لکھ لا کے عمرہ کرے، باقی بچے 20,000۔ ہݨ ٻالیں دا ٹکر ڳولے یا ولا 12 لکھ دی ٻئی صلوات رکھواوے۔ حج جو نہیں 12، 13 لکھ اچ کھڑے تھیندے۔ لہذا عمرہ کرݨ والا اگر ہے تعزیہ والا، ایندے تے کوئی حج فرض، حج فرض تھیسی پیسے تے صحت نال، شالا ہوونی ݙوہائیں۔ پیسے تے صحت۔ عمرہ اپݨی جا تے سنت تے حج اپݨی جا تے فرض ہے، پر ہک میں نال ڳانڈھویں عبادتاں نہیں۔ اگر توفیق ہے تے ݙوہائیں کر، شالا خدا ݙوہائیں کرواوے۔ نہ تاں عمرہ کر سڳدیں تاں عمرہ کر، جے حج دی توفیق ہے تاں اݙاہیں ونڄ۔ ٻیا مسئلہ ہے کہ جناب ہوݨی میں ڳئے ہاسے حج تے، بلکہ ڳئے ہاسے عمرے تے۔ کیڑھے ڳئے ہاسے؟ عمرے تے ڳئے ہیں۔ ساکوں پتہ نہیں چلیا، جہاز اݙ رہیا، اساں اتھے ہی ودے ہیں، کوئی ایݙے سمجھدار ہاسے۔ یا ولا یار دی نگری دی سک ایں سطح ہے، ڄاݨ کے اتھائیں پئے رہ ڳئے، ونڄ جہاز آ، اساں کریں آویسوں۔ ولا دل اچ خیال آئے، ودا تاں اونویں ہی مہینہ ٻیا تک اتوں ذوالحج آیا، اڄ ٹھکائی ڄلوں۔ ڳئے ہاسے عمرے تے، لک ڳئے ہیں ہوٹل تے، پئے رہ ڳئے کمرے کھوکھے وچ، یا کہیں دوست دے مکان تے۔ ڳئے ہاسے عمرے واسطے، ہائی رمضان، اڳوں شوال، ذی قعد گزار کے ذوالحج جیویں آئے، اساں تیاری حج دی وٹی ڳئے، پئے جو اتھائیں ہاسے، لکے رہ ڳئے ہیں جو کتھائیں ݙیݨی چا نہ گھنن۔ ایویں سمجھا؟ خدا ایوں موقع عطا فرمایا، اساں احرام ٻدھیندے رل ڳئے ہیں قافلے وچ، سارا کجھ، مطلب وقوف عرفہ، مزدلفہ، منیٰ، طواف زیارت وداع، رمی جمار الثلاث اور نحر قربانی اگر ہے تمتع جو وی۔ ہݨ سارے ارکان پورے کر کے ہݨ واپس ول آئے ہیں، ڳئے عمرے تے ہاسے، حج نال کر کے آئے، حج تھیا کہ نہ تھیا؟ واہ واہ۔ میں پتہ تو نہیں کریسو۔ کیا بات ہے۔ اللہ دی قسم ہے، حج واہ واہ ہے۔ سبحان اللہ۔ حج وچ کوئی فرق کائنی، حجۃ الاسلام ہے۔ ہاں، ہک غلطی تھئی ہے جو سعودی حکومت کولوں جنگ نہیں سی لوائی۔ نہیں سمجھا؟ اتھاں رہ کے ٹکر اپݨا کھادے سی، مکان دا کرایہ اپݨا بھرے سی، مزدوریاں کر کے شودے چلو ٹکر اپݨا آپ ڳولے، او سعودی حکومت دا کیڑھا نقصان کیتے؟ مطلب ہے رب دے گھر ݙیکھݨ واسطے کہیں کوں چندہ ݙیوݨا ضروری ہے؟ رس ڳئے ہو یا؟ نہ۔ تساں کوٹ سلطان، کھرل عظیم، آس پاس دی ہک مسجد ݙکھاؤ جمعے واسطے، متولی آکھے جیڑھا میکوں چندہ ݙیسی اوہو جمعہ پڑھے، نہ تاں ٻیا کوئی نہ آوے۔ او متولی چنڳا ہے؟ ہرگز نہیں۔ اگر کوئی پابندی لیسی تے ہر کوئی آکھسی میاں توں کون ہیں جو مسجد کولوں روکینیں، تے اے کون ہیں یار دے گھر کولوں روکے؟ ہاں، سبحان اللہ۔ ہک بندہ شودا ڳئے پکڑیا ڳیا ودا عمرے تے، ولا ایویں لایا ہے دی جیک پر، ولا پکڑیا ڳئے۔ ولا اوکوں چا کے سٹے نے جیل اچ، ولا کڈھے نے سٹے نے جہاز اچ۔ اڳوں تساں حاجی آندے پئے ہاوے، ولا اساں ہی بغیر ناشتے دے ڳچی اچ پئے ڳئے ہیں، بکھا ولا بھوکڑیا لکیا رہ ڳئے، اوں آکھیا مریں ڳچی اچ نہ پو۔ اے کعبہ سعودی دے پیو دا ہے۔ ہاں۔ رکن یمانی ہنیں دا ہے، رکن شامی ہنیں دا ہے، حجر اسود ہنیں سعودی دا ہے، مقام ابراہیم، صفا مروہ، اور رکن یمانی، شامی، عراقی، حطیم کعبہ، میزاب رحمت، صفا مروہ، اور نال جبل رحمت، جبل نور، غار ثور، حرا، عرفات، مزدلفہ، منیٰ، گنبد خضرا ہنیں دا ہے۔ اوں آکھے دی کائنا، اوں آکھے جے ساݙا ہے، ولا طعنہ میں ݙیواں یا توں ݙیسیں؟ اوں آکھے اے ݙسا میں 2 مہینے رکیا ریہاں، لکیا ریہاں، رب کعبہ دی قسم۔ اوں آکھے نہ کہیں دی چوری کیتی ہم، نہ کہیں دی جتی چاتی ہم، میں تاں رکیا رہ ڳیا یار دے گھر واسطے۔ ہاں۔ اڄݨ گلہ میکوں ݙیندی، میکوں سک ہئی، پیسے ہن کہ نہ، چلو میں کو کمی نال کیتی ونڄے۔ ہاں۔ اوں آکھے اوئے واسطہ ہی کتھائی میکوں مار نہ گھتے، تیری دعا بد دعا کتھائی، تیں چنڳا کیتے میں بھل ڳیا۔ سبحان اللہ۔ مسجد بݨائی ہے تساں جمعے واسطے، کیا بݨائی وے؟ مسجد۔ تے تساں دنیاوی رنجش اچ کہیں کوں روک ݙتے جو توں نہ آویں۔ ہک کوں روکیندا پئے، رب کعبہ دی قسم، جمعہ باقی دا ہی جائز کائنی۔ اے شریعت دا مسئلہ ہے۔ ایکوں اساں آہدے اس نے آ مسجد بݨائی سے جمعے واسطے، عید واسطے۔ ہک بندے کوں اساں ہٹکے کہ توں نہ آویں، روکے سے دنیاوی رنجش ہے۔ ہک کوں ہٹکیندا بھائی، اے 5000 دا مجمع جمعہ پڑھسی، اللہ دی قسم ہک دا ہی جائز کائنی، جے تک ایکوں چھٹی نہ ݙیسیں، اے بندہ جمعہ ہی نہ۔ دین تاں ایہہ آہدے۔ رس ڳئے بھیا؟ نہیں۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، زندہ باد، زندہ باد۔ اور ترے چار مسئلے ٻئے وی، آپ کوں ٻال تے ڳئے نہیں؟ نہیں۔ جناب ہوݨی ڳئے، ایکڑ زمین دی ٹھپی ݙے آئے۔ لکھ روپیہ ایکڑ مک ڳئے، قلعہ مک ڳئے 40 لکھ دا، لکھ ٹھپی ݙے آئے وے۔ واپس آئے وے، تہاکوں پتہ لڳے دریا ہی نہیں آیا۔ اللہ سلائیں دے نقصان کولوں بچاوے۔ ہݨ پتہ لڳیا بھئی دریا اگر اور تے رخ رکھیندے، اے قلعہ 10 دا ہی نہیں وکدا۔ چلو ہی لکھ کوں پھٹا کر، 39 بچا۔ ٹھپی ݙے کے ولا پرلے کولوں نسے ڳئے۔ اگر مر پیو سے تاں جنازہ جائز کائنی جے تک 39 لکھ اݙے نہ ویسے۔ کیوں؟ جیویں نفع گھندے خوش تھی کے، نقصان ہی پچا خوش تھی کے۔ ہاں۔ ول سمجھ کاروبار ہے، میں تاں بکھا ہی روواں۔ کجھ لوک ہیں جن بھیݙاں ٻکریاں لوک ہیں جن گھن ویسن، نفع مل پیا تاں ݙسیندے نہیں۔ جے تھی پیا نقصان تاں پٹیندے، آہدن میاں تیرے مال بھن گھتے۔ اوں ویلے پتہ ہوندا نہ گھناں، میں مل مل کیوں کریں، مل دا پترا۔ تہاکوں نہیں آکھیا، کہیں ابل کوں آکھے۔ مطلب نفع لبھ پووے تاں پھڑکدے نہیں جو کتنا تھئے، نقصان تھئے ولا ولدے ہوسن، لالا کریندے ہوسن۔ نزلے دے مارے، زکام دے مریض، بس تہاݙا مال ساکوں کھا ڳئے۔ اوندا آکھ نفع ہی اوہو ݙیندے، نقصان ہی اوہو پئے۔ ہݨ لکھ روپیہ ݙے ایکڑ زمین دا صحیح نہیں تھیا، لیکن 39 لکھ ݙیوݨ دی ایکڑ تے قبضہ کرے۔ جے نہ ݙتس 39 لکھ، مر پیا، تہاکوں پتہ ہویا، جنازہ نہ پڑھائے، پہلے پرلے دا 39 لکھ اوندے حوالے تھی۔ اور اے میکوں آکھو، جیڑھا لکھ روپیہ رکھ کے ٹھپی پیتی بیٹھے، اوکوں آکھ ایکڑ اچ ہل نہ ماریں، نہ تاں حرام ہے۔ اے زمین تیرے پیو دی وی ڳئی۔ اے تیرے کاغذ جو نکل کے اوندے کھاتے چلی ڳئی۔ ہݨ اتھاں اگر کݨک گݙیندا پئیں، رہیندا پئیں، اے جتنے داݨے تھیسن، ہر داݨا حرام ہے۔ دھی کوں کھوایو، پتہ نہیں وسی کہ نہ وسی۔ ہیں داݨے کوں ویچ کے کفن کیتو، پتہ نہیں ماء بخشیندی ہے کہ نہیں وی بخشیندی۔ اے داݨا ٻئے دا ہے، زمین ٻئے دی، ٻئے دی کھس کے رہائی ودے غنڈا۔ بدمعاش ہیں، دہشت گرد ہیں، ٻئے دی زمین رہائی ودے۔ اور ایندے داݨے نسل کوں کھاوݨ کھواوݨ حرام۔ جے ہنے داݨے کوں ویچ کے ابا موئی تے قبر کھٹائی، اے نہیں وی سمدا۔ پیسہ ٻئے دا، مکان ٻئے دے پیسے نال بݨائی کھڑے۔ ہݨ لہذا اے زمین تے ہوں کوں ݙے آ، ہوں کوں ڈھکوا، اوندے دیرے تے پیر ہے، اپݨا 39 لکھ گھن۔ جے تیکوں پتہ ہے او آندا نہیں تاں میں لکھ ݙیندا نہیں۔ ولا چلا ونڄ، اوکوں آکھ کے لکھ گھن، واسطہ ہی سودا پھروں۔ سودا پھروں، جیویں سودا کرݨ جائز ہے، ایویں پھرݨ وی۔ ولا اوہے ݙو گواہ رل ٻہوو۔ ولا ویچݨ تے گھنݨ والا ہک ٻئے کوں آکھو، میاں میں ویچا ہا ایکڑ 40 لکھ دا، اڄ میں اوہو ایکڑ واپس کیتا، اے ٹھپی توں واپس کر۔ ہݨ پچھے ایکڑ کوں بھاویں سال چار دفعہ رہا، واہ واہ رحمت خدا۔ جے ٹھپی پی ڳیوں رہیندا ودیں، ایکڑ ہی وی لعنت خدا۔ ایویں اساں ہک مینہہ ڳاں مجھ گھن آئے ہیں کتھوں، 10,000 ٹھپی ݙے کے ولا واپس نہیں سڳے۔ پرلے کوں ݙوہݨ حرام ہے، پیوݨ حرام ہے، لسی حرام، مکھݨ حرام، ݙہی حرام۔ ایں ڳالھوں جو چیز ساݙی کائنی۔ اور اوکوں چاہیدا ہے جو مینہہ دے پیسے ݙے، مر پیوں تاں جنازہ جائز کائنی، جے تک قرضہ پرلے دا نہ ݙیسیں تے مینہہ ایݙے نہ چھکویسیں۔ اے جیکوں اساں کجھ نہیں سمجھدے، چنڳا بھلا حرام ٻدھا کھڑے۔ وݙی عمر ہو ڳئی، وݙی عمر۔ لوگ ٹھپی تاں ایویں پیندے جیویں ابے دی وراثت ہووے۔ آپ سیاݨے لوگ ہیں۔ اگر ٹھپی کھاندا پئیں تے ایکڑ کوں وہاوݨ جائز کوئی۔ اے ولا ٻئے ودن، موٹر سائیکل ݙتا، موبائل ݙتا، کار کہیں کوں ݙتی تے پرلے کولوں قسط شارٹ تھئی، پچھے موٹر سائیکل کوں گھیلی آیا۔ او پراݨے پیسے پی ڳیا، جیویں ماں دا کفن گھنݨے سی۔ کیا بات ہے مفتی صاحب۔ کس کے مسئلے تاں بیٹھا مرے نا، تاں جو بھکن دے پتر کوں پتہ لڳے جو اے تاں مولوی ناراض ہے، پتہ نہیں خدا دا قہر کتنے۔ جݙاں موٹر سائیکل ویچ ݙتی 1.5 لکھ روپے دا، پرلا لکھ تیکوں ݙے کے 50,000 نہیں ݙے سڳیا، تیں لکھ وی پیتی ڳئی، موٹر سائیکل وی کھس آئیں۔ تیݙی شے تے تیݙو آ ڳئی ہے لکھ۔ جے لکھ تیݙا ہے تے موٹر سائیکل تیݙا تاں کائنی، جہنمی سواری تے چڑھیا ودیں، کھسی ودیں، غاصب ہیں۔ ایں موٹر سائیکل کوں ہتھ نہ لا تے نہ جرمانے دے وچ انسان کوں قسط اچ مزید پھسا، نہ تاں آیو سود ربا، جیڑھا ماں نال زنا 70 دفعہ، وت ولا ای سود دا گناہ۔ اور ٻیا ٻیٹھی ٻیٹھی جا تے اسرگا پٹیندے، آہدے بوتل لڳی۔ اے سمجھا؟ اے چوکا ہے، چھکا ہے، اے فلاں ہے، او آہدے ایندا ݙاند اڄ واہندے۔ او کوئی اڄ اے وساخی نہیں چاہنا۔ او آکھے لڳی کڑھائی۔ مر وے چھتا دیا وینے۔ یا کڑھائی، مٹھائی تے بوتل، اے جوا ہی۔ پٹ پٹا، جوا کیکوں آہدن؟ سدھ پٹھ، سدھے دے پچھے میݙا، پٹھے تے تیݙا۔ اے ایویں ہے، اگر چوکا دے پچھے کڑھائی میں، جے چھکا دے پچھے تائیں، یا اوندا مڑکا ترٹے یا اوندا۔ ٻیا جوا کیکوں آہدن؟ ہیکوں تاں جوا آہدن۔ ٻئی ودی لکی ولا موٹر سائیکل سکیم، 1 لکھ لعنت ولا نہ انعام۔ سمجھا؟ لکی انعامی سکیم، انعام کیا ہے؟ ہک کوں موٹر سائیکل ملدا پئے 5000، ٻئے ملدا پئے 2 لکھ 5000۔ ٻیا جوا کیکوں آہدن؟ سارے مسلمان عجیب ہن، کم کریسن حرام، ناں رکھیسن انعام۔ اوݙو رشوت، اوݙو سود، اوݙو ناں ہوسے مٹھائی ساݙی کت ہے۔ حرام کوں حرام آکھ، کتا کھادی تے آکھ میں کتا کھادے، سور کھادی تے سور کوں ٻکرا نہ آکھیں، نہ تاں ایمان ٹریا ویسی۔ حرام کوں حرام ہی آکھ، حلال کوں حلال آکھ۔ آخری مسئلہ جناب کوں رخصت تے ساکوں وی چھٹی، بلکہ آخری ترے مسئلے چھوٹے چھوٹے۔ مغرب دی نماز the time روزانہ 1 گھنٹہ 18 منٹ ہوندے ہی پیا۔ اے مسئلے میں ݙسائی ڈھیر ودا، لیکن اے میرے کول پچھدا کوئی ڳیا نہیں، بس میرے کوں اپݨا شوق ہے سوال۔ مہربانی، مہربانی سئیں، مہربانی۔ اے نہ کہ پرچی ہے کائنا، مولوی کیا ذرا ادھا گھنٹہ ٹائم گھن ڳئے، تہاݙا ٹائم قیمتی ہوسی، لیکن ساکوں ثواب دی لوڑ۔ جیلے ݙینہہ لہندا پئے، سورج غروب تھیندا پئے، اوں نگاہ رکھ گھڑی دے اتے، اے مغرب the time شروع تھی ڳئے۔ سجھ دی ٹکی جیلے لکدی پئی ہے، مغرب شروع۔ 1 گھنٹہ 18 منٹ کم از کم مغرب، 1 گھنٹہ 35 منٹ زیادہ توں زیادہ، ہیندے اندروں سارا سال ٹائم پھردا ہی ودا۔ مغرب 1 گھنٹہ 35 منٹ کوں کراس نہ کریسی، 1 گھنٹہ 18 منٹ کوں پچھتے نہ آسی۔ مغرب ہیندے اندر گھمدی رہسی پورا سال۔ ہݨ جناب ہوݨی ہن کروڑ لال عیسن، ٹائم ہا 6:50، ݙینہہ لتھے۔ کتھاں کھڑے ہاوے؟ لال عیسن کروڑ، 6:50، موٹر سائیکل کار بھڄئی وے، پہنچے وے کھرل عظیم۔ ہݨ ٹائم تھی ڳئے 7:50، موٹر سائیکل کھلار کے وضو کر کے مصلے تے آ ڳئے وے، ٹائم تھی ڳئے 8، پڑھݨی ہے نماشاں تے مغرب ترائے فرض، ٹائمی بے ٹائمی؟ ادا یا قضا؟ اے جیڑھے خاموش ہے، تساں پاک پتن دے وے۔ کم از کم پھرکو تاں سہی، پتہ لڳے جو واقعی اپݨے دیس دے بندے۔ حالی تھئے جناب the time گزرا پئے 1 گھنٹہ 10 منٹ، حالی 8 منٹ تیݙے پکے پکے ہن پئے۔ تے جیں ویلے 1 گھنٹہ 35 منٹ گزردا پئے، ہر دور عشاء شروع تھی ڳئی ہے۔ ݙینہہ لہݨ دے 1 گھنٹہ 35 منٹ بعد ول پرلے ٻنے کوں ݙیکھ، ول عشاء شروع۔ تے ایہا عشاء برکت آلی ویسی پئی اڄ کل 4:30 تک۔ رات دا 11 وڄے، 12 وڄے، 1 وڄے، 2، 3، 4 وڄے وی اٹھی کے اڄ کل وضو کر مصلے تے آ، عشاء ڄاݨی ودی ہے ادا۔ مریض سم تھئے، تھکا ہویا نندر کر ڳئے، عشاء نسی پڑھی، مغرب پڑھ کے بندہ سم تھئے، عشاء پڑھدا پئے رات دے 12، 1، 2 وڄے۔ اجازت ہے۔ جیکوں یقین ہے، بھروسہ ہے جو مغرب پڑھ کے سمدا پیاں، میں ادھی رات کوں اٹھی آساں، نہ تاں اماں میکوں جگا ݙیسی، موبائل چیتا رلا ݙیسی، نہ تاں آندری جگا ݙیسی۔ اوکوں سمݨ دی اجازت ہے، رات دے 12، 1 اٹھی کے وضو کر کے عشاء پڑھے، عشاء ادا ہوسی۔ ہاں، اگر کوئی سیالے دا ڄموڑ ہے، کوئی سبھ دا پتر ہے، جیلے سمدے ولا مین سوئچ بند چا کریندے۔ فیوز اݙر ویندن، سگنل کم نہیں کریندے، ولا کھٹڑا جو ہلاؤ آہدے زمین جنبد نہ جنبد نہ جنبد گل محمد۔ اے کھٹڑا کیا، بھاویں مکان کوں پٹھا کر، پوری وستی کوں چا، گلݨ اٹھدا نہیں وی۔ اچھا، ایکوں اساں آہدے واسطہ ہی ڄݨیندی دا، عشاء پہلے پڑھ، بسترے دی ڳچھی بعد رکھ، مطلب نہ اٹھے۔ سمجھ آ ڳئی ہے؟ اور تہاݙی میݙی اماں، بہن، بیٹی، اے ہی مسئلہ ہر گھر دی ضرورت۔ اماں، بہن، بیٹی مسلمان دی عزت، شالا سلامت رہوے ہر کہیں دی عزت۔ اماں، بہن، بیٹی عزت مسلمان دی گھر والی۔ ایں آکھا ہر کلمہ پڑھدی عورت کوں فرض وتر تے سنتیں دی ہر رکعت عورت کوں کھڑے تھی کے پڑھݨی چاہیدی۔ تہاݙی ساݙی سرائیکی پٹی دے اتے اماں، بہن، بیٹی کیا کریسن؟ پہلی رکعت تے کھڑے تھی کے پڑھسن۔ عورت جیڑھے سجدے کر گھنسی، ݙوجھی، تریجھی، چوتھی رکعت عورت ولا ٻہہ کے پڑھدی ہے۔ اللہ دی قسم، اللہ دی قسم، اللہ دی قسم، عورت دی نماز کائنی تھی۔ توبہ، توبہ، توبہ۔ کیا بات۔ اے علماء کرام کولوں پچھو، تکڑے مفتیاں کولوں پچھو، میں تکڑا مفتی نہیں، پر اے مسئلے میں پکائی ودا، تے کلو رٹا لائی ودا۔ اے تاں میکوں کوئی نہ ہلیسی۔ اگر ہلیسی میں کتاباں چا لکھیساں۔ مطلب اے تہاݙی میݙی اماں، بہن، بیٹی، عورت کلمہ پڑھدی کوں فرض وتر سنتیں دی ہر رکعت کھڑے تھی کے پڑھݨا فرض ہے، فرض ہے۔ جیویں اساں ہر رکعت کھڑے تھی کے قرآن پڑھدے ہیں، ایویں تہاݙی ساݙی اماں، بہن، بیٹی کوں وی ہر رکعت تے کھڑا تھیوݨا فرض۔ ہاں، اگر کہیں دی اماں بیمار ہے، خدا سکھ ݙیوے۔ آمین۔ کہیں دی ݙاݙی اماں ضعیف ہے، شودی اٹھی نہیں سڳدی، او ول ٻہہ کے پڑھے، بھاویں آسرا گھن کے پڑھے، بھاویں سم کے پڑھے، اشارے نال پڑھے، بیمار کوں نہ ݙراؤ۔ نفل آلے کوں نہ ہلاؤ۔ نفل آلے دی اپݨی مرضی، بیمار دی اپݨی مرضی، باقی مرد عورت فرض وتریں تے سنتیں دی ہر رکعت تے کھڑا تھی کے قرآن پڑھݨا فرض ہے۔ اگر کہیں دی اماں کوں 40 سال تھی ڳئے، فرض دی پہلی رکعت کھڑ کے پڑھدی ہے، باقی رکعتاں۔ کہیں دی اماں کوں بھلے ہوئے کتنا عرصہ تھی وے؟ شریعت دا حکم ہے کہ 40 سال دی نماز دوبارہ قضا پڑھے۔ او کائنی تھئی۔ اتھاں سجدہ سہو وی کم نہیں آندا۔ آخری مسئلہ، جتھاں نماز پڑھدے پئے ہیں، نمازی دے سامݨے سڄے کھٻے تلے چھت اچ فوٹو نہیں ہووݨا چاہیدا، تصویر، پکچر، روح والی چیز the photo نمازی دی نگاہ دی حد اچ نہیں ہووݨا چاہیدا۔ روح والی چیز، اے اساں جانور، اساں انسان ہیں روح والے، جانور ہن روح والے، پکھی پرندے ہن روح والے، کیڑے مکوڑے ہن روح والے ہن، کیڑے مکوڑے، پکھی پرندے، چوکھر جانور، ڈھانڈے زناور، اور اساں انسان۔ انسان، جانور، پرندے، کیڑے مکوڑے جیندے اڳوں ٻیٹھن ودن تے نماز اوکے ہے، واہ واہ ہے۔ یعنی جناب دے سامݨے، نمازی دے سامݨے بندہ ٻیٹھے تھیا، ستا پئے، کنڈ اتے ہے، پیر اتے ہے، لت اتے ہے، نماز تھی ویسی۔ اڳوں پوری بندر دے اتے ݙنگر ٻدھے کھڑن، انہیں دے پوچھڑ دی، مطلب پیشاب دی چھنڈ کے تیرو نہیں آندے، نماز تیری اوکے ہے، کیونکہ او بھاویں سامݨے کھڑن تے۔ لیکن اگر روح والی چیز the photo سامݨے ہویا، سڄے کھٻے تلے چھت تے، نماز کائنا تھیسی، کیونکہ بت پرستی دا آغاز تصویریں توں تھئے۔ تے شریعت کوں فل نفرت ہے تصویر توں۔ بھاویں تصویر ہے گھوڑے دی، بھاویں تصویر ہے کبوتر دی، بھاویں تصویر ہے مور دی، بھاویں پولیس والے دی، بھاویں فوجی دی، بھاویں تصویر ہے اپݨی، بھاویں ویر دی، بھاویں پیو دی، بھاویں پیر دی، بھاویں پیریں دے پیر دی، تصویر ہتھ آلی ہے، کیمرے آلی ہے، حقیقی ہے، مثالی ہے۔ تصویر ہووے نمازی دے سڄے کھٻے سامݨے چھت وچ، جالے وچ، الماری وچ، روشن دان وچ۔ اور تصویر ایݙی وݙی ہووے کہ اوندے اعضاء، پارٹس آف باڈی جیکوں مارکا آہدن، انگ انگ نظردے پئے ہون، ایسی تصویر دے ہونجے نماز کائنا تھیسی۔ اگر کہیں دی سفیل تے تصویر لاتھی ہے، مور دی فی سال کولوں شریعت دا حکم ہے تصویر ہٹا، اتھاں جیڑھا نماز پڑھے نی ولا پڑھ، او ہک ہی قبول کائنی تھئی۔ ہݨ جناب دے ذہن سوال آ سڳدے، یار ہر نوڑ دے اتے ٻیا کوئی ہووے نہ ہووے بابا تے نہیں لہاندا۔ اے تصویر نہیں تے روح والی چیز دی تصویر ہونی، او پیسہ کھڑے جیب وچ، پڑھݨی نماز ہے، تھی ویندی ہے بھکا سٹیس۔ ایں ڳالھ جو کاں کوڑھا کر کے لکائی پیا تے کوئی کھرل عظیم چوک تے ٹکر سامݨے تے ولا تھی ڳیا۔ اگر کہیں دا بی پی لو ہے، جے تک پیسے نہ ݙیکھے چھتا تھی ویندے۔ اے والا دڳی آہدے وے ڳتھی چا کے اتھاں رکھیندے، پچھے آہدے اللہ اکبر۔ اے دیوی دا درشن تے گنگے دا دھاوݨ کٹھے۔ پیسے ݙیندے کھڑا، نماز ہی پڑھدے کھڑا، اوندی کائنا تھیسی۔ 5000 والا ڈمبھرا نوٹ پھوتی دا ٻچہ ولا کرکڑا۔ 5000 والا نوٹ کھڑا اڳلے کھیسے۔ اساں ڳئے سجدے وچ سختی چاوے ٻاہروں آ پئے تریڑ ٻدھی پئے۔ ولا پی آئی سامݨے پک ݙتی ہے۔ ہݨ نماز ہی پڑھ ایندا تختہ ہی چا۔ ہک ہتھ اتھاں پا، التحیات للہ والصلوات، ٻیا ایندی کھوتی اچ پا۔ ہولے ہولے ایں نوٹ کوں گھیل کے پچھاں سٹ۔ اگر پچھوں او ٹبر گھیل کھڑے، جیڑھا جمعے دے جُتے چا ویندے۔ ول پستے نہ سن تے ایندے چئی ویسے۔ ولا پچھے ہیں نوٹ کوں کھیسے اچ پا، نماز ہی بچا، تصویر وی ہٹا۔ اے چند مسئلے اڄ دے ہن، میں پرچی پڑھداں۔ رفیق سفر محمد یاسر اگر موجود ہے تاں ہک ادھ منٹ نعت پڑھ گھنے، میں پرچی کوں سمجھ گھناں، ول جواب ݙینا، اس توں بعد انشاءاللہ اذان اور بعد۔ سبحان اللہ، ماشاءاللہ سائیں۔ صلی اللہ۔